پاکستان سرکار ءَ گوادر فری زون ءُ سرمایہ کاری ءِ دیمروی دئیگ ءِ واستہ federal board of revenue, custom and excise and taxation department Balochistan ءِ طے کتگیں ریگولیٹری فریم ورک ءِ ردا گوادر فری زون نارتھ ءُ گوادر فری زون ساؤتھ ءَ کسٹم فری گاڑیانی درآمد ءِ اجازت داتا ءُ مسودہ ہم تیار کتا۔ ایشی ءِ مول ءُ مراد گوادر فری زون ءَ آپریشنل کنگ ءُ صنعت کاری ءِ عمل ءَ تیز کنگ اِنت۔ ایشی ءَ پیش گوادر پورٹ ءُ گوادر فری زون ءِ operator China overseas port holding company 2007 ءَ حکومت پاکستان ءَ گوں بئیوکیں رعایتی معاہدہ ءِ ردا استثنیٰ گون اِنت، چوشکہ استثنیٰ رسوکاں گوادر پورٹ اتھارٹی ءَ ڈکلیریشن فارم جم کنائینگی اِنت۔ ایشی ءَ ابید درآمد کنندہ موٹر وہیکل آرڈیننس 1965 ءِ ردا گاڑیاں ایکسائز اینڈ ٹیکسیشن ڈپارٹمنٹ ءَ رجسٹر ہم کننی اِنت۔ کابینہ کمیٹی برائے چینی سرمایہ کاری منصوبہ، درآمدی ءُ برآمدی پالیسی آرڈر ءَ چہ استثنیٰ ءِ منصوبہ بندی کنگا اِنت، دانکہ فرٹیلائزر سرمایہ کاراں درملکی منڈیاں شپمنٹ کنگ ءِ آسراتی دئیگ بہ بیت۔ پاکستان سرکار ءَ گوادر فری زون ءُ سرمایہ کاری ءِ دیمروی دئیگ ءِ واستہ federal board of revenue, custom and excise and taxation department Balochistan ءِ طے کتگیں ریگولیٹری فریم ورک ءِ ردا گوادر فری زون نارتھ ءُ گوادر فری زون ساؤتھ ءَ کسٹم فری گاڑیانی درآمد ءِ اجازت داتا ءُ مسودہ ہم تیار کتا۔ ایشی ءِ مول ءُ مراد گوادر فری زون ءَ آپریشنل کنگ ءُ صنعت کاری ءِ عمل ءَ تیز کنگ اِنت۔ ایشی ءَ پیش گوادر پورٹ ءُ گوادر فری زون ءِ operator China overseas port holding company 2007 ءَ حکومت پاکستان ءَ گوں بئیوکیں رعایتی معاہدہ ءِ ردا استثنیٰ گون اِنت، چوشکہ استثنیٰ رسوکاں گوادر پورٹ اتھارٹی ءَ ڈکلیریشن فارم جم کنائینگی اِنت۔ ایشی ءَ ابید درآمد کنندہ موٹر وہیکل آرڈیننس 1965 ءِ ردا گاڑیاں ایکسائز اینڈ ٹیکسیشن ڈپارٹمنٹ ءَ رجسٹر ہم کننی اِنت۔ کابینہ کمیٹی برائے چینی سرمایہ کاری منصوبہ، درآمدی ءُ برآمدی پالیسی آرڈر ءَ چہ استثنیٰ ءِ منصوبہ بندی کنگا اِنت، دانکہ فرٹیلائزر سرمایہ کاراں درملکی منڈیاں شپمنٹ کنگ ءِ آسراتی دئیگ بہ بیت۔